کوئٹہ گورنمنٹ پوسٹ سائنس کالج کوئٹہ ءَ مجلس فکر و دانش ایجوکیشنل ڈائیلاگ ءِ کمک ءَ سیمینار برجم دارگ بوتگ۔ سیمینار ءَ زانتکار ءَ انسانی ذہنی و فکری دیمروی ءِ واستہ وانگ و زانگ ءِ وتواکی، ایمرجنسی ءِ نافذ کنگ ءِ سرا زور داتگ۔ ڈیرہ مراد جمالی کشکر ءَ ترندیں ہورانی رد برجاہیں۔ ہور ءَ پد موسم وشنود بوتگ، بلے دومی نیمگ ءَ ہورانی ترمپ کپگ ءَ پد مین بیگواہ بوتگاں، چرشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ ترندیں ہور ءَ پد کوچگی دمگاں ہوار دگ و دمگ آپ ءَ پر انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ چیردستی ءَ ایمرجنسی سروسز ءِ درگت ءَ ہاسیں دیوان ءَ سرجمیں صوبہ ءَ ہنگامی خدمات ءِ نظام ءَ گیش موثر و جامع جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ دیوان ءَ آصف حیدر شاہ، شرجیل میمن، ناصر حسین شاہ، مرتضی وہاب ہوار اے دگہ اعلی حکام ساڑی بیتگاں۔ ہمودا کہ انسانی جان و مال ءِ تحفظ ءَ حکومت ءِ اولی ترجیح قرار دیگ بیتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ گوشتگ کہ دمگ ءَ برجاہیں جنگ و چوپ خطرناکیں، ایشی ءِ گیش و گیوار کنگ المی، ایشی ءِ واستہ سفارتکاری و مذاکرات یکیں راہاں۔ وتی ہفتگی بریفنگ ءَ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ، مزن وزیر و نائب مزن وزیر میان استمانی رہشون ءَ گوں یکشل ءَ رابطہ کنگ ءَ انت۔ ورلڈ بینک ءِ مزنیں اگدہداراں ایران ءِ سرا جنگی اثرات ءَ ودی بیوکیں جاورانی سرا دلگرانی درشان کتگ۔ میان استمانی ادارہانی ردا جنگ ءِ اثر گران نہادی، روزگار، وردن ءِ فراہمی ءِ سرا اثرمند بوگ ءَ انت۔ ورلڈ بینک باسک ملکاں گوں گامگیج زیرگ ءِ سرا گپ تران کنگ ءَ انت۔ حکومت ءَ I am ایف ءَ را دل یقینی داتگ کہ آ پیٹرولیم ءِ چیزانی نہاداں نرخانی ردا گیش بہ کنت۔ آؤکیں ہفتگ ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد 100 کلدار ءَ چہ گیش گیشی ءِ گمان۔ میان استمانی مالیاتی فنڈ ءَ پیٹرولیم ءِ چیزانی سرا ممکنہ گیش سبسڈی ءِ سرا تحفظات درشان کتگ۔ کے پی کے ءَ ترندیں ہور ءَ مزنیں کچ ءَ تباہی آورتگ، لوگانی چھت و دیوال کپگ ءِ سبب ءَ تنیگت ءَ 25 مردم بیران، 77 ٹپی۔ پی ڈی ایم اے ءِ ردا بیران بوتگیں مردمانی تہا 18 چک ہم ہوار انت۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ ہور ءُ نود شنزگ ءَ ہوار نالہ ءُ تگیانی ءُ جھلیں دمگ آپ ءَ گپتگاں۔ پی ڈی ایم اے ءِ ردا ہور ءُ ہار ءِ سبب ءَ جتائیں دمگاں 100 لوگاں تاوان رستہ، چوشکہ ہور ءُ ہار ءِ سبب ءَ دو چکاں ہوار پنچ مردم ٹپی بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ لو بی ٹی یو گیس ءِ فرٹیلائز فزیبلٹی منصوبہ ءِ چار ءُ ٹپاسی دیوان بوتگ۔ دیوان ءَ منصوبہ ءِ ٹیکنیکی معاشی ارزشت ءِ تفصیلی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ دیوان ءَ پارلیمانی سیکرٹری توانائی میر اصغر رند، چیف سیکرٹری بلوچستان شفیق قادر خان ءَ ہوار ایدگہ واکدار ءَ بہر زرتگ۔ I S P R ءِ ردا شمالی وزیرستان ءَ پاک افغان سرحد نزیک خوارج ءِ یک گروہے نقل و حرکت ءِ حال رستگ۔ آئی ءَ پد سیکیورٹی فورسز ءَ بروقت کاروائی کنان ءَ گروپ نشانگ جوڑ کتگ۔ I S P R ءِ ردا جنگ بوتگیں خوارج چہ سلاہ بارود ہم برآمد بوتگ۔ کراچی جتائیں دمگاں سہب ءَ چہ ہور شنزگ ءَ ایں۔ آئی آئی چنڈیگڑھ روڈ، صدر، اولڈ سٹی، ایم اے جناح روڈ، ملیر کورنگی ءَ ہوار شہر ءِ جتائیں دمگاں ہور ءِ رد برجاہ ایں، جبکہ ہور ءِ نیام ءَ تیز گوات ہم چلگ ءَ ایں۔ جیکب آباد ءِ کش گور ءِ دمگاں گرند گروک ءَ گوں ہور بندات بوتگ۔ ہور ءَ گوں شہر ءِ موسم وشنود بوتگ، گرمی زور پروشتگ۔ اوستہ محمد شہر ءُ کش گوراں دگانی جاور حال باز ہراب بیتگ، چرشی ءَ شہری بازیں جیڑہانی دیمپان بوگ۔ ہور ءَ پد اوستہ محمد ءِ گیشتریں دگ کور ءِ ندارگ پیش دارگ ءَ انت، جبکہ جاہ جاہ ءَ کیچڑ ءِ سبب ءَ آمد و رفت ءَ اثرمند انت۔